babuji, bukan sose, kamu sikse, wala, wahasrata, zed, khudan yaktu akhorinu, nida chawalo, asmaniyuna, ya ahl al-mahshar, la mahshar yadhankum, uzzu absarakum, kidan go turta hai, sikta charge ma go turta, charge sarana, Hussein is Zahra mahshar yadhankum. نور سواری کردنه نور چادر چگونه فرشتون گمنی پیر و غلمان کنست کلتان سنا زهرا میدان حشر کنا روانه به یا بجو زهرا چه حشم چی کنا دو دینا یا بجو زهرا محشری و یا چه عزت سون چه بینا یا بجو زهرا افسوس شام بازاری و یا نکبرنا شام دربار یا نکبرنا دم و پرکان سکون سانس زهرا محشر کلاس بسر گمد خلفا پرفادی خدمت لکنت بابا خدای بارگاهی و خدای دادگاهی و خدای عدالت و لقیا لنا فریاد بن خداوندا نبن هدار امت ہے یہ امت زنی کا ظلم بسر خدایا یعنی شرط خدایا یہ امت زنی قوم کا ظلم بسر خدایا یہ زہرا اس کا وچازت خدایا یہ زہرا اتماد بردبت خدایا يعني انصاف خير يعني يكون أحلام يزهر لك نكركم كل شفاعة بس يا خدا ونكركم كل شفاعة فريق ظالمكم عدالة فريق پیغمبر فق فریاد بير زهراء مدهوم نظور العزت زهراء عزت احترام بسكون بليني بملك وجهه نخدا عدالة يولد الهي آیا دشمن کن ندس گواهی ظلم زرگی این حسین آزادار کنی شفاعت بریجم کجا ملو جم کجا خمدا زهرا پیغمبر چند سے کشاف کله دخان چیز سے چوب زهرا سے دخان با کله خلنا سنیم بن تو زمین الله نی بابا امت شفا الله حسین سنیم بن مدد نسرسك هاي ولا شقينو بافرت تسمي كلوه لاني بابا اسرار شقي بافرت تسمي كلوه هاي ولا هاي اصل زهرا سيتي كلوه صدق بنا شهر بابا سني طال مرزوق في زهرا كلوه علي عزبان الشهيد جون في قومه كلوه علي أكبر النجل مثبت شنو كلوه يا حسين تبقى من الدنيا يا پیغمبر بارگاهی وسلم الزهراسي يا عبدا كفانا للشفاعة يدان المقطوع عن العباس لاني بابا أمة شفاعة فريق عباس بابا مبادئ في جهات كلها عباس تغلق كروس
عباس شغلة بطهم وانا ينبوه پیغمبر ستامورین ملننا عباس شغلين ربي تغلط ولا بوسنا دي تغلط بني حسين دي باري مجدا فولي دي تغلط بني حسين ربنا مجدا فولي عباس شغلة بلا خميس بوسطان سبحان يعني ملسل إن شاء الله عباس شغلة بنصير مسور مزاح عباس ألم بلتسن بوسطان عباس ألم بمرني ما أخلمها ألم بلتنجر بوسطان عباس شغلة بلتهيب وسدسك تهلا بوسطكم قبيغمبر وإسلام نسنسك بوسطهم وعلي مرتبا أمين عم بوسطك تكلم دعوة دنيا بشعفون يبدو لا إله إلا الله أم البنين يسير عباس علي فالمودين منون يبدو تهلا نمبر يسير علي سي عباس فالله مسكنا بوسطك سنرسك بوسطك أنتو فاطمة زهراء سلام الله عليها جيرتك بوسطك أنتو سكينة مظلومة ينهى نهر قميك النباس سبقون الله سكينة بين الله لكن مضر بيطا عباس سبقون الله لكن مضر سيكبرك تدخل سيكبرك يا رب تبصر فرسك من يبقى من جبت الشخصين يوم دمرت بسكينة ينشسوا حسابك بالسكينة زينب دمرت كت بيرسك بنا ننجو ما تخبط بنا بهاي من نرى أطميك وما تنسك وجبه Niech nie poczasem, że szeroko wędlęcy